السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں ساراں کوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ اڄ دی نویں کہاݨی نال۔ تاں دوستو، اے جیڑھی اڄ دی میں تہاکوں کہاݨی سݨیندا پیاں، اے میݙے جیڑھے دادا جان ہن، اے میکوں انہاں سݨائی ہے۔ دوستو، ݙو فیملیاں ہن، ݙو خاندان ہن۔ ہک ملک خاندان ہے تے ہک خان فیملی نال تعلق رکھدے ہن۔ انہاں ݙوہاں دا رقبہ ہی آپس دے وچ نال نال ہئی، ݙوہیں زمیندار ہن، اچھے خاصے زمیندار ہن۔ گھر وی نال نال ہئی۔ انہاں دا آپس دے وچ پیار محبت ٻہوں زیادہ ہئی۔ جیڑھی ملک فیملی ہئی، انہاں دے چھی بیٹے ہن تے ہک انہاں دی بیٹی ہئی۔ تے جیڑھے او ہن، ݙوجھی جیڑھی فیملی ہئی خان، جیڑھے خان فیملی ہئی، انہاں دے ترے بیٹے ہن تے بیٹی انہاں دی وی ہکا ہئی۔ انہاں دا آپس دے وچ پیار محبت ٻہوں زیادہ ہئی۔ علاقے دے وچ وی جتھاں کوئی مسئلہ ہووے ہا تاں اے وچ ٻہندے ہن، یعنی کہ ستھ وغیرہ کجھ کرݨا ہووے، جرگہ وغیرہ ہی کرݨا ہووے ہا تاں اے ݙو خاندان وچ ٻہندے ہوندے ہن۔ یعنی کہ اثر رسوخ آلے خاندان ہن ݙوہیں۔ تے پیار محبت وی انہاں دی ٻہوں زیادہ ہئی۔ ہک ٻئے دی عزت دا خیال رکھݨا، ہک ٻئے دے نال ݙکھ سکھ دے وچ ٻہوں زیادہ پیار محبت ہے۔ ہک ٻئے دے گھر آوݨ ونڄݨ وی ہئی، پردے شردے کونہن۔ تھیا ایویں کہ جیڑھی ملک فیملی ہئی، انہاں دی ہکا بیٹی ہئی، جیندی منگݨی اپݨے ہک رشتہ دار نال تھئی ہوئی ہئی۔ ایسا کوئی حالات بݨن نا کہ جیڑھا خان فیملی ہئی، انہاں دا جیڑھا وݙے کول چھوٹا بیٹا ہئی نا، اس کے کیتا کہ ملک برادری دی لڑکی جیڑھا نا گھن کے تے فرار تھی ڳیا۔ اے ہک ٻہوں وݙا حادثہ ہئی انہاں ݙوہاں فیملیاں واسطے وی تے علاقے واسطے وی۔ ٻہوں وݙا اے جیڑھا ہے نا مسئلہ بݨ ڳیا۔ اے ہݨ دلیر وی ݙوہیں ہن، کھاندے پیندے وی ہن، زمیندار گھرانے نال ہی تعلق واسطہ ہئی انہاں ݙوہاں دا۔ تے مسئلہ ایویں تھی ڳیا کہ ہݨ ڳالھ آ ڳئی ہے قتل و غارت تک، کہ تساں ٻہوں وݙی زیادتی کیتی ہے۔ خاناں کوں آکھا ملکاں کہ تہاݙی ٻہوں وݙی زیادتی ہے، ایندا بدلہ اساں گھنسوں، ہر صورت وچ گھنسوں۔ چھی پتر ہن، چھی بھرا کٹھے ہن تے انہاں کوں وی جیڑھا ہے نا خطرہ ہئی تے ہݨ ٻہوں سارا جیڑھا نا رولا پوسی۔ جیڑھی رات اے لڑکی کوں اغوا کریندا ہے، اس رات جیڑھے خان برادری ہئی، او ݙر کول اپݨا گھر مقام چھوڑ ڳئے، بھئی ہݨ ساݙے تے حملہ تھی ویسی، کیونکہ نال نال ہی گھر ہئی۔ لیکن او جیڑھے اتھاں ڳئن تاں گھراں کوں تالے ہن، کوئی بندہ انہاں دے گھر کون ہئی۔ اے ہݨ تلاش اچ ہن، ڳولیندے ودے ہن بھئی اے بندے ساکوں کتھاں ملسن تے اساں انہاں دا پڑ فائنل کریسوں، ہر صورت اچ کریسوں۔ او جتھاں وی ہن نا، اے ہݨ اللہ بہتر ڄاݨدا ہے جو اپݨے گھر توں کتنے دور ہن، ہن کہیں رشتہ دار دے گھر۔ انہاں دی جیڑھی خان برادری ہئی، انہاں دی ہک لڑکی ہئی، جیندا ناں ہئی ملکو۔ اس ویلے دیہاتاں دے وچ ایہو جہے ناں ہوندے ہن۔ جیڑھی انہاں دی ٻچی ہئی ملکو، اوندا وی رشتہ تھیا ہویا ہئی کہیں اپݨے رشتہ دار دے نال۔ ہݨ قتل و غارت تے ڳالھ آ ڳئی، ہک ٻئے کوں ڳولیندے ودن۔ سویرے the time ہے، مسجد وچ جیلے علاقے دے بزرگ سارے کٹھے تھی کے نماز پڑھدے ہن۔ سویرے the time ہئی تے مسجد دے وچ ہک لڑکی، اس ویلے سادے برقعے ہوندے ہن، او ٹوپی والے۔ ہک لڑکی مسجد دے دروازے تے آ کے کھڑو ڳئی ہے۔ سادہ برقع اس پاتا ہویا ہے، جیویں نمازی ٻاہر آوݨ لڳن، لڑکی اڳوں کھڑی ہے۔ اس آکھیا، میرے چاچے، بھرا، بزرگ، میݙی ہک نکی جیہی ڳالھ سݨو۔ انہاں آکھیا، جی بیٹا، ݙس کوݨ ہے توں، کیویں ہے؟ اس ݙسیا کہ میں خان فیملی نال میرا تعلق ہے، فلاݨے دی میں ٻچی ہاں، کیونکہ ساݙا ہݨ دشمنی بݨ ڳئی ہے ٻہوں زیادہ، ڳالھ آ ڳئی ہے قتل و غارت تک۔ تے میں جیڑھا او ہئی اپݨا ملک فیملی، انہاں دے وی ہک ݙو بندے مسجد دے وچ ہن نماز واسطے۔ تاں اس آکھیا بھئی اے ملک فیملی والے کھڑوتن، میں انہاں دے گھر چھوٹی وݙی انہاں دے گھر تھیاں، اے میکوں اپݨی بیٹی سمجھیندن۔ تے میں اڄ اپݨا گھر چھوڑ کے آ ڳئی ہاں، ملک فیملی دے گھر میں رہساں تے انہاں دی بیٹی بݨ کے رہساں۔ علاقہ انہاں آکھیا بھئی تیری تاں فلاݨی جاہ تے منگݨی تھئی ہوئی ہے، تے اے تاں مزید رولا پئے ویسی۔ اس آکھیا کہ رولا نہ پوسی، اکا ہی نہ پوسی۔ مسجد دے ٻاہروں میݙا منگیتر کھڑا ہے، میں اپݨے منگیتر دے نال آئی ہاں۔ او مسجد توں ٻاہر کھڑا ہے۔ تے میں ہݨ ویندی پئی ہاں ملک فیملی نال، انہاں دی بیٹی بݨ کے۔ ہݨ میݙا جیڑھا فیصلہ ہی ہوسی، اے کریسن، میں نہ کریساں۔ ساراں آکھیا نہیں، اے کم درست نہیں، توں اپݨے گھر ونڄ، بہتر راہ اللہ پاک بݨیسی۔ اس آکھیا نہیں، جیڑھا نا میں ہݨ اپݨا راہ چݨ گھدا ہے، میں اپݨے گھر کوں ہمیشہ واسطے چھوڑ ݙتا ہے۔ میں ہݨ انہاں دے ملکاں دے گھر رہساں۔ او اے آکھ کے تے او ملکاں دے گھر والے پاسے لڳی ڳئی ہے لڑکی۔ اے ہݨ سارے پریشان بھئی اے ساݙے نال کے بݨسی، اے جو ساݙے بوہے تے آ کے ٻہہ ڳئی ہے۔ بہرحال انہاں اس لڑکی کوں ٻلہائے، بڑی عزت نال، احترام نال اس کوں آکھیا نے بھئی توں ساݙی دھی ہیں۔ اس آکھیا او دھی تہاݙی لڳی ڳئی ہے اوں تے، تے میں وی تے تہاݙی دھی ہاں، میں ہݨ تہاݙے گھر اوں جاہ تے میں آ ڳئی ہاں، تے مہربانی کرو اے قتل و غارت دا بازار جیڑھا گرم کریندے پئے وے نا، اس کوں چھوڑ ݙیو۔ لڑکی انہاں کوں راضی کر گھدا۔ اس آکھیا ہاں بھئی ہݨ میݙی اپݨے جیڑھے ٻچے دے نال توں نکاح کر ݙے، میکوں منظور ہے۔ او جیڑھے ملک فیملی والے ہن، انہاں آکھیا نہیں، اساں تیکوں اپݨی دھی سݙے، اے تیݙے بھرا ہن، انہاں نال تیݙا رشتہ نہیں تھی سڳدا۔ جتھاں تیݙا اڳے رشتہ تھیا ہوئے، تیݙا رشتہ ولا اسے جاہ تے کریسوں۔ تاں دوستو، پورا علاقہ حیران ہئی اس ڳالھ توں کہ انہاں ولا ملکاں اوں ٻچے دی شادی کیتی جتھاں اوندی منگݨی اوندے والدین کر کے ڳئے۔ ملکو جتنا عرصہ زندہ رہی ہے نا، او ولا اپݨے والدین دے گھر نہیں ڳئی۔ اوندی فیملی، اوندے والدین، او ملک فیملی والے ہن۔ تاں ہک قتل و غارت جیڑھی یقینی تھی ڳئی ہے دوستو، اوندے ہک اس قدم دے نال او قتل و غارت ٹل ڳئی ہے۔ اتھاں علاقے دے وچ ٻہوں سارا نقصان تھی ڳیا، ٻہوں سارا نقصان تھی ڳیا۔ ایہو ہک اس لڑکی نے اپݨے ذہن دے مطابق سوچ کے، اپݨے ذہن دے مطابق فیصلہ کر کے اس قتل و غارت کوں بچائے۔ اڄ کل لڑکیاں تاں وت تہاکوں پتہ بھئی ٹک ٹاک تے کھڑیاں، نہ کوئی شرم، نہ کوئی حیا، نہ کچھ ہے۔ اڳلے دور دے وچ لڑکیاں جان ݙے ݙیندیاں ہن، لیکن کݙاں وی اپݨے سر توں دوپٹہ نہ لہیندیاں۔ اڄ کل سوشل میڈیا تے تساں ݙیکھو کہ گھر دے ڄݨے آپ انہاں کوں سوشل میڈیا تے گھن کے آئے کھڑوتے۔ کوئی اپݨی بیوی کوں، کوئی اپݨی بھیݨ کوں، کوئی اپݨے رشتہ دار کوں۔ سمجھ توں ٻاہر تھی ڳئے۔ اللہ پاک ساراں دیاں عزتاں دی حفاظت کرے۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ دوستو، اے اڄ دی کہاݨی ہئی، تہاݙے نال شیئر کیتی ہے۔ کل انشاءاللہ وت کہیں نویں کہاݨی نال حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔